کوہاٹ ءَ فتنہ الخوارج ءَ ایف سی پوسٹ ءِ سرا کواڈ کاپٹر ءِ وسیلہ ءَ ساری ءَ ارش کتا، چرشی ءَ دو اہلکار ٹپی بوتا، ہما کہ ایمبولینس ءِ وسیلہ ءَ برگا بیتگاں۔ خوارجاں ہما ایمبولینس ہم آس داتگ۔ چشکہ ٹپی ستکگاں، دومی ایمبولینس ٹپیانی برگا سوبمند بوتگ۔ ماہ مقدس رمضان المبارک ءَ گران نہادی رد برجاہیں، اشی ءَ خوردنوش، گوشت، نیبگ، سبزی ءِ دل ءِ تب ءَ نہاد بندگ بوگ ءَ آں۔ مہلوک ءَ ریلیف دیگ ءَ سرجم ءَ سرکار بے سوبی۔ بسیمہ ءَ رمضان المبارک ءِ اولی عشرہ ءَ ہم مہلوک گران نہادی ءَ چہ ریلیف نہ رستگ۔ شہریانی ردا سبزی، نیبگ، گوشت ءُ اے دگہ چیزانی نہاداں پہ زور گیشی کنگ بوتگ۔ منافع خور عناصراں پرائس کنٹرول کمیٹی ءِ ریٹ لسٹ ہم نظر انداز کتگ۔ ڈیرہ مراد جمالی ءَ گران نہادی آزمان ءَ سر بوتگ، ہما کہ جھل آہگ ءِ نام ءَ نہ گرگ ءَ۔ رمضان ءِ بابرکت ماہ ءِ بندات بوگ ءَ گوں وردنی چیزانی نہاداں مزنیں کچ ءَ گیشی بوتگ۔ اوستہ محمد دمگ حاجی یعقوب محلہ ءِ جاہمنند فضل محمد لاکھیٹی جیڑہانی آماچے کہ سکیں نزوریں طبقہ ءِ مردمے۔ چہ کسانیں کسانیں چکاں ہما کہ ہمائی ءِ کہ کفالت نوں روچ پہ روچ گی مشکل بوانیں۔ اثرمندیں شہری ءِ ردا سال 2022 ءِ تباہ کن سیلاب ءَ پد تنیگت ءَ آئی ءِ لوگ ءِ نوک کاری کنگ نہ بیتگ۔ سروے ءِ نیام ءَ آئی ءِ لوگ منظور ہم کنگ بیتگ۔ پی ٹی I ءِ چیئرمین بیرسٹر گوہر ءَ گوشتگ کہ آمید گس ہما ایں کہ مہلوک ءَ انصاف بداں، بلے کروڑاں ووٹ رسگ ءَ ابید سیاسی اختلاف نفرت ءَ بدل بوتگ۔ ملک ءِ دفاع مھکم کنگ بہ بیت، ملک ءِ نامداریں لیڈر جیل ءَ انت، کہول ءِ مردم ءُ ڈاکٹر داں رسائی ممکن نہ انت۔ سہیل آفریدی ءِ چیردستی ءَ کے پی کے ہاؤس ءَ ہزارہ ڈویژن چہ سیادی داروکیں پارلیمنٹیرینز ءَ دیوان برجم داشتگ۔ دیوان ءِ تہا آیوکیں سالانہ دیمروی پروگرام ءِ سرا شور ءُ سلاہ کنگ بوتگ۔ گران نہادی ہمک مہلوک ءِ زند ءَ عذاب جوڑ کتگ۔ گران نہادی گیشی لس مہلوک ءَ ہوار ٹیلر ماسٹر ہم اثرمندی۔ گوستگیں لھتیں سالانی مقابلہ ءَ اے سال ءَ گران نہادی ءَ درستیں ریکارڈ پروشتگاں، پرچہ کہ انوگیں حکومت بے مقصد پالیسی یک لس شہری ءِ پریشانی ءَ گیش کنگ ءَ انت۔ سانگھڑ تحصیل شہداد پور ءَ روچ رحمانی مزنیں ڈنگی ءِ ویل پیش اتکگ۔ موٹر سائیکل سوار سلاہ بندیں مردم آرت ءِ بیپار کنوک ءَ چہ 20 لکھ کلدار زیران ءَ تتکگ۔ ایران ءِ صوبہ اصفہان ءَ ایرانی فوج ءِ ہیلی کاپٹر کپتگ ءُ تباہ بوتگ۔ ایرانی میڈیا ءِ ردا فوج ءِ ہیلی کاپٹر نیبگانی مارکیٹ ءِ سرا کپتگ ءُ تباہ بیتگ۔ ویل ءَ پائلٹ، معاون پائلٹ ءُ دو دکاندار بیران بیتگاں۔